اڱڻ آهن اڄ، صبح ويندئي صابري. اڱڻ آهن اڄ، صبح ويندئي صابري. ڪج ڪو ڪاپڙين مان روح رچندو رڄ. پير تني جا پڄ، متان سڪين سناسن کي جي لڳي. رات جي سانت ۾، رات جي سانت ۾ ڪنهن ستاري مثل، صبح جي نور ۾ ڪنهن نظاري مثل. ماء جي روح ۾ راس لوليء جيان، ڪنوار جي ذهن ۾ ڪنهن پروليء جيان، ها سنڌ جاڳي پئي، سنڌ جاڳي پئي. هاڻي اجرڪ پارائڻ جي تقريب شروعات ڪيون ٿا. اسان اجرڪ پارائڻ لاء گذارش ڪيون ٿا ڪراچي سوشل فورم جي صدر سائين محبوب عباسي صاحب جن کي ته هو هن پروگرام جي مهان ڪوي جنهن جي لاء هي شام رچائي وئي آهي سائين بيدل مسرور صاحب جن کي اجرڪ پارائيندا محترم سائين محبوب علي عباسي صاحب. اسان جا ٻيا مهمان انتهائي قابل احترام سائين امداد حسيني صاحب جن، سنڌي ثقافت اجرڪ. مهان ڪوي سائين امداد حسيني صاحب جن کي اجرڪ پارائيندا. سائين اعجاز جي کي گذارش آهي ته سائين اعجاز منگي صاحب جن کي اجرڪ پارائين. ڊاڪٽر جاويد ڊاڪٽر جاويد قاضي صاحب جن کي ايرڪ مرزا کي گذارش آهي ته کين اجرڪ اوڍائين. ادي دينا مسرور صاحبه جن جي لاء اجرڪ آهي. ادي شمائله صديقي کي گذارش آهي ته کين اجرڪ پارائين. مهرباني ڪري کين اوڍائين. سائين بيد عبدالمسعود صاحب جي اجرڪ سائين مولا بخش لاڙ چنڊ صاحب. ڀڳو آئون نه چوان، ماريو ته وسهان، ڪانڌ منهن ۾ ڌڪڙا، سيڪيندي سونهان، تان پڻ لڄ وران، جي هيس پٺ ۾. سائين محترم يونس مهر صاحب جن به اسان جو قومي ورثو اجرڪ، قومي ثقافت، اهو سائين بيدل مسرور صاحب جن جي لاء آندو آهي، ان کي گذارش آهي ته کين اجرڪ جو تحفو پيش ڪن. سائين يونس مهر صاحب.